منهنجو ضمير حسين سولنگي آ، مان نظر شاهه محلي ۾ ويٺو آهيان. ڇا نڙي منهنجي کي خوراڪ ملندي ٿوري ڪمزور هئي، ٻه سومر کن خوراڪ ملي، ٽئين سومر تي ويا ته هنن کي چيو ته ٽڪا لڳندا. اوڏو ٽڪا هڻاياسين ته ان ڏينهن کان وٺي هن جي ڄنگهن ۾ هيٺ ساهه ناهي. معنيٰ گهمي نه سگهي ٿي، هٿ رک ته رڳو روئي ٿي، معنيٰ رڳو ٻرڙاٽ ٿي ڪري، بيهي نه سگهي، گهمندڙ ٻار هيو، خوش چڱو ڀلو. ان کان بعد ۾ اسان موٽي آياسين، اڄ چوٿون ڏينهن آهي، يڪا ٽاڪوڙا ٻاڪوڙا ڪيونسين، هي هو ته به فرق نه آيو ڪوئي به. مان غريب ماڻهو معنيٰ اچي پريشان ٿيو آهيان. صبح آخري تون رشڪي تي ٻارن کي موڪليو آهي، وڃي ويا آهن اتي انهن سان ٻارن سان بدتميزي سان ڳالهائڻ، ڌڪا ڏيڻ ۽ مان غريب ماڻهو وڃان ڪاڏي، مون سان انصاف ڪيو وڃي. سمجهي هي گلن جهڙا ٻچڙا مان سڄو ڏينهن مزوري ڪيان، ٻچا پليان مان هنن جون دوائون دارون ڪيان. هنن سان وڃ ته هتي معنيٰ ڳالهائڻ جو اخلاق ناهي، ڪا تميز ناهي. معنيٰ مون کي ٿا چون تون لاڙڪاڻي کڻي وڃ، هيئن ڪر هونئن ڪر، معنيٰ مون کي گهڻو معنيٰ هي جنجل ۾ ٿا ڦاسائين. ڪنهن ڳالهايو توهان سان اهو؟ اهو مون ساڻ ڳالهايو جميل ڳالهايو. جميل. جميل کوکر مان سڃا. ڇا چيائين توهان کي؟ ان چيو ته تون لاڙڪاڻي شيخ زيد ۾ کڻي وڃ، اتي تنهنجو سڀ ڪجهه ٿي ويندو. اتي جي ٿئي ها ته پوء توهان هتي اڳ ۾ ڇا جي ڪاڻ جيڪو آهي سو ڪيو، ڇا جون سوئيون هنيو؟ ڪيئن ٿيو آهي؟ ڀلا ايترا ٻچڙا آهن مون کي ڪڏهن به نه ٿيو آهي، مان ٽڪا هڻايا آهن، ڀلا هن ڀيري ائين ڇو ٿيو آهي؟ خدارا جيڪي به آهيو توهان منهنجي مدد ڪيو، مان غريب مزور آهيان، مون سان ڀلائي ڪيو. مون کي انصاف کپي، هي منهنجا ٻچڙا آهن، مان پريشان آهيان ڏينهن رات هن ٻچڙن جي لاء پريشان آهيان. هي ڏسو نه. نرڙي بيهي نٿي سگهي، نه ويهي ٿي سگهي، نه سمهي ٿي سگهي، صحيح راهه سان اڀا ويٺا آهيون. سان ڳالهايو هن سان جميل سان، هو صبح مون کي چئي پيو ته پئسن جي ڳالهه آهي، الله خير ڪندو، مان توڏي پئسا ڏيندم، تون لاڙڪاڻي کڻي وڃجانء پنهنجي نرڙي جو علاج ڪرائي. مان چيو مان پئسا ڪاڏي ڪيان تنهنجا پئسا، مان ڇو خرچ ڪيان؟ مان کي سمجهه ۾ ڪم اهو ٻڌايو ته ڪي تان انجيڪشن هنئي ڇا جي آهي؟ اسان جا ٻار معنيٰ ماري ڪري اسان کي معنيٰ هاڻي پئسا ٿا ڏين، معنيٰ هنن کان پڇا ڪيون ته اسان کي تان گهڻا پئسا مٿو مرڻ جا ملن ٿا؟ توهان گهڻا ماڻهن کي ڏيو ٿا؟ مان ان کي جواب ڏنو هن کي صبح اهو مون وٽ رڪارڊنگ پروف پيا آهن. اهو توهان سان ڪنهن ڳالهايو؟ جميل کوکر ڳالهايو. جميل کوکر. مون کي ڇهه ٻچڙا آهن سائين، چار پٽ آهن ٻه نياڻيون آهن.